Bonjour à tous, j'espère que vous allez bien. Bienvenue aux nouveaux abonnés qui viennent de rejoindre ma chaîne. Je vous souhaite la bienvenue et merci, vraiment merci pour votre fidélité. Aujourd'hui, on va réaliser ensemble un cheesecake vraiment très facile, vraiment délicieux, délicieux, vraiment, c'est vraiment très bon. Léger et vraiment simplifié et facile à réaliser. Ce cheesecake est à base de crème avec une sauce caramel. Vraiment très simple. Nous passons tout de suite aux ingrédients. السلام عليكم ورحمة الله جميعا. كنتمنى تكونوا بأحسن الأحوال إن شاء الله. مرحبا بكم في قناتكم فاست كيتشن، ومرحبا بالناس المشتركين الجدد اللي عاد التحقوا. مرحبا بكم وشكرا لكم على الدعم ديالكم. اليوم غادي نديروا واحد الوصفة سهلة بزاف اللي هي الحلوى ديال لا كريم، سهلة بزاف بدون طهي. هي حلوى ديال الطبقات سهله وبسيطه. تشيز كيك، تقريبا غادي نقولوا تشيز كيك حيت الكريمه ديالها فيها الفرomاج. سهله بزاف وفيها المراحل قليله، والصوص لاصوص ديالها اللي من فوق ديال الكراميل مبسطه بزاف. تبعوا معايا المراحل، غادي ندوزو المقادير. Alors, nous allons avoir besoin de 250 grammes de biscuits qu'on va réduire en poudre dans un mixeur, un hachoir ou un robot, ce que vous avez à la maison. On va rajouter dessus 170 grammes de beurre fondu. Quand le beurre, une fois le beurre fondu, ça équivaut à 100 millilitres de beurre comme ça, liquide fondu. Voilà, donc je mets jusqu'à réduire en poudre, et après, seulement après que ce soit moulu, je rajoute le beurre. البنات كنحتاجو 250 غرام ديال البسكوي بحال هكذا، كنطحنوه مزيان حتى كيولي غبره، وكنزيدو عليه 170 غرام ديال الزبده دايبه. فاش كتذوب كتعطينا ما يعادل 100 مليلتر او كاس صغير ديال اتاي، كنزيدوها من بعد ملي كيتطحن هذا الشيء هذا. كما غادي تشوفوا في هانتوما غادي تشوفوا انا غادي نزيدو دابا شويه. الوغ كنجيب المول ديالي. هنا عندي مول فيه 25 سنتيمتر ديال ديامتر، قديم شويه 10 سنوات باش قديم. كنخوي فيه الخليط ديالي، كنبسطو مزيان، وكنجيب القاع ديال الكاس باش كنبسطو كيبقى شاد لينا في راسو. من يعني اللي صغر منه شويه ديرو باش كتجي يعني حسن الحلوى قد ما جات عاليه قد ما كتجي حسن. كنبسطو بحال هكذا. Alors, les amis, j'expliquais que j'avais un moule de 25 cm de diamètre. Je mets au fond du moule, si vous en avez un, le plus petit, c'est de préférence, c'est mieux. Je mets mon biscuit au fond du moule. J'entasse avec le fond d'un verre pour avoir une croûte très compacte. Après que ce soit bien entassé, je mets ça au frigo pendant que je prépare ma crème. صافي البنات كنديرو في الثلاجه على ما كنقادو الكريمه ديالنا. كنحتاجو هنا البنات بالنسبه لا كريم، ديما كنقولها لا كريم اللي كيبغي يطلع لا كريم خاص الادوات يكونوا باردين. انا كما كتشوفوا حتى السالاديره فاش كنطربها خاصها تكون كنديرها في الكونجيلاتور قبل هي والطراب،
وحتى حتى الفورشيت. يعني بالنسبه للبنات اللي كيقولوا لي راه الكريمه ما كطلع لناش واش كطلع خصنا نديروها في المولينيكس وراه ما عندناش الطراب الكهربائي، انا اليوم راني ما درتش الطراب الكهربائي غير باش نبين لكم بان راه كتطلع واخا يعني ماشي هذا الفوي هذا، واخا ماشي طراب هذا غير اليدوي، غير بالفورشيت كتطلع هاد لاكريم هذه. غير خص كلشي يكون بارد. نتوما كتشوفوا معايا قدام عينيكم، يعني غادي تطلع ميم با 2 دقائق غادي تطلع. الحليب يعني كاس ديال الحليب 200 مليلتر ديال الحليب بارد مزيان، الزلافه تكون بارده، الطراب يكون في الكونجيلاتور حتى هو بارد في وسطها. حتى الباكيه ديال لا كريم كنديرها في المجمد وكنبدا كنطرب كما كتشوفوا. بالنسبه للبنات اللي عندهم الكريمه يعني لا كريم فريش طريه حسن. انايا هنايا بالنسبه ليا ما كاينينش لي سوبر مارشي، بعادين شويه علينا لي سوبر مارشي ملي غنجيب لا كريم طريه، ولي زيبيسري والحوانت ما عندهمش هادي. صافي هانتوما كتشوفوا يعني ما طلبتش مني اكثر من 2 دقائق. منين كيكون داكشي كله بارد راه غير بالفورشيت، شي نهار غادي نديرها قدامكم غير بالفورشيت راه كتطلع بسرعه. Alors, j'ai expliqué les amis qu'on a besoin de crème chantilly. Je la fouette comme ça. J'ai utilisé celle-ci sous forme de préparation en poudre, à quoi on ajoute du lait, on la délaie avec du lait et on la fouette pendant 2 minutes, c'est vraiment très rapide. Ceux qui ont de la crème fraîche liquide, naturelle, c'est bien sûr que c'est archi mieux. Mais moi, j'en ai pas de disponible. Chez nous, il y en a que sur les supermarchés. Les supermarchés sont un peu loin pour moi. Et j'ai fait l'affaire avec cette préparation. Ça va aussi, elle est aussi, ça a un bon goût et c'est comme on ajoute du lait, ben c'est pas trop mal. Alors, je vais ajouter à ma préparation 2 pots de jockey, comme vous voyez, ou du fromage blanc. 80 grammes chacun, 160 grammes. Et un petit pot de flan vanille, comme vous voyez. Et je vais mélanger le tout. صافي البنات كما قلت لكم صافي 2 دقائق. طلبت لي 2 دقائق، يعني الفيديو ما كنتش غنقطعو باش تبان لكم يعني بداكشي يعني على المباشر، يعني الوقت راه غير تقطع لي بوحدو. راه 2 دقائق باش اللي استغرقت مني. هانتوما كتشوفوا بدات كتعقد قدام عينيكم. انا زدت هنا 2 قواطه ديال جوكي وقوطي ديال فلان فاني وكنخلط مزيان باش غادي نديرها في فوق البسكوي ديالي اللي راني محتفظه به في الثلاجه. صافي غادي نديروها في الكونجيلاتور لمده 2 سوايع بعد ما بسطنا الكريمه فوق الوجه ديال البسكوي ديالنا. On va laisser ça au congélateur pendant 2 heures et on revient. Alors à feu très très doux, on va mettre une casserole et on va y rajouter un verre de sucre semoule. على نار مهيله بزاف كنديروا كاسرونه فيها كاس ديال السنيده منقوع. صافي بعد ما بدات كذوب السنيده ديالنا نتوما كتشوفوا خدات هذا اللون هذا ذهبي وزوين. غادي نزيدوا معلقه كبيره ديال الزبده كما غادي تشوفوا معايا. Alors après que notre sucre commence à fondre, comme vous voyez, il a une très belle couleur marron orange comme ça. On va rajouter une grande cuillère de beurre comme vous voyez à notre sucre. صافي المهم غنزيدوا للخليط كاس ديال الحليب دافي وما يعادل 100 مليلتر، كاس صغير ديال اتاي، يكون الحليب مدفي ما يكونش بارد.
كنخلطو هكا حتى كيذوب لنا داك السكر في وسط الحليب. ومن بعد كنديرو معلقه ديال المايزينا، كنحلوها حتى هي نحلوها بشويه ديال الحليب ونزيدوها كما غادي تشوفوا. On va rajouter un verre de lait à notre mélange sucre-beurre, un verre de lait tiède. On va mélanger jusqu'à ce que notre sucre fonde avec le lait. Et puis on délaie une cuillère à soupe de maïzena, de fleur de maïs, dans un petit peu de lait aussi. Et on la rajoute, comme vous voyez, à notre mélange, toujours à feu doux. الكريمه خصها تكون كما كتشوفوا، كتكون من بعد 2 سوايع مزيان، وكنكبوا عليها الخليط وهو عاد سخون ديال الكراميل ديالنا من بعد ما وجد، وكنسرحوه وكنردو شويه واحد 5 دقائق تولي تشد في راسها، حيت كما كتعرفوا راه النشا ديال الذره دغيا كتشد في راسها. واحد 3 دقائق ولا 4 دقائق في الكونجيلاتور وصافي غادي نقدموا الحلوه ديالنا بالصحه والراحه. Alors j'ai expliqué les amis qu'après avoir sorti notre cheesecake du congélateur après 2 heures, notre crème s'est bien solidifiée comme vous voyez. On ajoute dessus notre sauce caramel tant que c'est encore chaud. On l'étale comme ça et on la remet au frigo pendant 2 à 3 minutes. Et puis on sert. C'est la dernière étape. ها هي الحلوه ديالنا، ما طلبتش مني اكثر من 2 سوايع. ها هي راني كنحيدها من المول، ها هي وجدت. les amis, tout beau comme ça. تشيز كيك ديالنا هو هذا الشكل ديالو النهائي، اولا كيك طبقات كما بغيتو. الى عجبكم هذا الفيديو هذا دعموني بلايك، تابوناو في لاشين ديالي، بارطاجيو هذا الفيديو مع الاصدقاء ديالكم والاحباب ديالكم باش تعمل الفائده ويوصلكم كل جديد ديالي. شكرا على المتابعه والى فيديو قادم بحول الله. Voilà notre cheesecake, la présentation finale de notre cheesecake simple et facile, rapide. Il est vraiment très bon. Je vous invite à le reproduire à la maison. Si cette vidéo vous plaît, je vous invite à mettre un pouce en l'air. Abonnez-vous à ma chaîne et partagez cette vidéo avec vos amis. Ciao, ciao!